سلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر کجائیں، ہر ہند دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمئے سرا ساحل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا گپ جنیں، بلے نوارا شروع کنگا ساری اگہ شما مئے چینل چرے توار توکا نوک اتگیں گڑا مئے چینل لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں و اے نوار سرا یک لائکی الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ نوارے ٹائٹل ایں، مئے نوارے ٹائٹل ایں استاد رسول بخش فرید کہ آئیا وتی پیت بند نمبر 4 آئی ناما پرشتگیں دل، شنگ و تالان کنوکا بی ایم سی پروڈکشن۔ او ما شمارا سرپدی دیں کہ استاد رسول بخش فرید سوت کجام اتاں و آئی شاعر کجام کجام اتاں۔ استاد رسول بخش فرید ءِ سوت ءَ دل من دلبرے، شاعر عبداللہ راہی ءَ، و دگہ یک سوتی ءَ دل کہ ہچ رنگ ءَ منی، شاعر بہار علی گوہر ءَ، و دگہ یک سوتی ءَ مالا چیر انت، شاعر مبارک قاضی ات، و دگہ یک سوتی ءَ بے عمریں واہگاں، شاعر علی جان داد ات، و دگہ یک سوتے چو اے وڑا ءَ پدا دل گوشیت، شاعر نثار یوسف ات، و دگہ یک سوتی ءَ بول ءَ تہاری ءَ گم مئے، تہاری ءَ گمے، شاعر مبارک قاضی ات، و دگہ یک سوتی ءَ ماہو تو پرشتہ دل، شاعر خلیل فرید، علی جان داد ات، و دگہ یک سوتی ءَ مہراں کجا تو، مہراں کجا دور ئے، شاعر مبارک قاضی ات، و دگہ یک سوتی ءَ او منی نازانی، شاعر الہی بخش مرید ات، و دگہ یک سوتی ءَ دست مان انت مئے، شاعر نذیر ناصر ات۔ گلیں چاروک و گوشداروکاں، اشی ءِ زیمرکار ءَ ظہور خان زیبی، بینجو کمپوزنگ استاد رسول بخش فرید وت ات و ریکارڈنگ شاداب اسٹوڈیو صدر کراچی ءَ کتگ ات، مکسنگ اشفاق میسر رضا ءَ کتگ، آڈیو رضوان راجو ءَ گوں اظہار رضوی ءَ، آڈیو ماسٹر حاجی آنل ماجد ءَ کتگ۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد رسول بخش فرید کہ آئی ءَ وتی پیت بند نمبر 4 آئی ءِ نام ءَ پرشتگیں دل شنگ و تالان کتگ ءَ بی ایم سی پروڈکشن ءَ۔ گلیں چاروک و گوشداروکاں، اے وڑیں نوارانی سرا سرپدی لوٹیں گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں، پرچا کہ اے وڑیں نوارانی سرپدی شمارا مئے چینل چرے توار توکا رسی۔ مئے چینل ءَ سبسکرائب کنگا دلا مہ بریں۔ سلامت باتیں۔